6 سال مان کي سينيٽ ۾ ڪم ڪرڻ جو موقعو مليو. مان الله تعاليٰ جو بيحد شڪر گذار ته مان ڇهن سالن ۾ پنهنجي ضمير جو سودو ڪونه ڪيو ۽ مان ڪمائڻ چاهيان ها ته گهڻو ڪجهه ڪمائي پيو سگهان. پر مان جن ڪپڙن ۾ ويو هوس انهن ڪپڙن ۾ واپس آيس. جنهن کي سچ سمجهيم اهو ڳالهايو، جنهن کي غلط سمجهيم ان جي مخالفت ڪيم. ان جي لاء سينيٽ جي تاريخ گواهه آهي. چڱا ڀلا ميمبر چونڊجڻ کان پوء اتي پهچندا آهن ته چپ جو روزو رکندا آهن. لفظ نه ڳالهائيندا آهن. ليڪن الحمدلله. مان سنڌ جي جائز حقن جي حاصلات جي لاء 6 سال پاڪستان جي پارليمينٽ ۾ جيڪا جنگ لڙي آهي اهو تاريخ جو حصو. نعري تڪبير علامه.